لعن الله دا اللہ لعنت دے علا من فآغ سڑی بانے چاہت سکی المتشبہین بالنساء چه دا زنانو سر زان یو شانتی حسابی زان گڑوڑ گئی دا اللہ لعنت پہ 24 گھنٹے وری کی او 24 گھنٹے پہ گناہ کے اختے پا یو حال کم تا دا گناہ نبارنی کو تا پا جماعت کم گناہگاری او کو تا پا لیٹریم کم گناہگاری او کو تا ادیم گناہگاری او کو تا ایخیم گناہگاری دمرا عظیم گناہ سختا او دیکھے منگا او تاسو اکثر اختا خلق او سات کی گئے او شیز دیری گی ہاں ورس کی گئے او دا چیز دیری گی ورس کی گئے او دا دیری گی دا زنی خط کو تزاریانیم دا بچه ده دا او دا خواه دا با دیستارخان بانی ناستی او دا شکل دی جینی دا کپڑے لباس دا خوزوی او دا ولا دا مخ نبغی او دا مخ ولا یو سفیره نوی او دا دی روٹای نه پاسی چه پاسا تا خو نه نره او نه خزی دا دی پزان سا ٹوکا کری دا زمانگ نا ایمان لاره ایمان اغا قوی ایمان زمانگ نا لاره زکا خواسترات دیندار خلق می ولید دیر دیندار داوید دیندار ای کئی قسم با اللہ کو بچوتے اگوری دی یهودو نبتری دیو حال